عزوز سلامتنا تقبلوا أبستفالالي كورنعات عالم تركبوا كبراتن كبرانا نلوم استدلوا حدشتن أوانا وزيناتات عزنا لكم قريبنا لنا نمكتتا لكم نقدم أب جانيفا زكاية زلو مبل سوسان كلتن أخيوا بايتو سبعو مسالات حورات حقرات HRC سوسان كلتن حلافيت لوخ إرترا خبرت أمباسادر صوفيات قوامي بيت صحفت لوخ إرترا أب حورات حقراتن وكلت أوال حقرات زعدن فولينا دبلوماسيا ودرار انقدام إذا بصحفت قوام الأخ إرترا استخايد مشت أب منغوتهم وابت أخيوات تساتفوا أهقراوين الأخات نزولو دبلوماسيا وزمدناتات نمتنكار زتن مكيار زعلم إينيرو قوام الأخ إرترا بجانيفا وزوبصو حبريتا اتمادا مس مسارحتنا مزنت موق عركنا زعسلو مشت كم زنبرة تقليصو كم زيهم زعمساسلو أب جانيفا وقعوا أخيوا استخايدو مدبات أب دبلوماسيا وركبات حورات حقرات لمد كوينهم دبلوماسيات كابتي سرعني أخيوا دراش وصعي بزيادة أب زمتشو هاو كزارارون حاورا مرردان كفترو أدل كهويام مبال سوسان كلتن أخيوا بايتو سوء مسالات أب جانيفا سرحي غلصل زلو خوينو لو خير تراون مساح قراو محبرسة بمرخاو نتفتسات فيه كايدلو ሚኒስተር ጉዳይ ወጻኢ አቶ ዑስማን ሳሊሕ ኣብ ኤርትራ ዝመደበሮም ኣምባሳደር ዲፕሎማስያታት ብፍሉይ ጸብጻብ ሰብኣዊ መሰላትን ኣብ ጉዳይ ኤርትራ ክቐርብ ጸንሐ ደዋን ጸብጻባት ብዝምልከት መብርሂ ሂቦም ኣብቲ መግለጺ ሚኒስተር ዑስማን ሳሊሕ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕብራት ሃገራት UNHCR ኣምነስቲ ኢንተርናሽናልን ሁማን ራይትስን HRW ባይቶ ሰብኣዊ መሰላት ህግራውያን ትካላትን ዝተፈላለዩ ጉጅለን ናይ ቲንክ ታንክ ወገናት ጋበርያ ተጠቀምቲ ሓዳስ ሃገር ኤርትራ ብሰንኪ ማሕበረሰብ ዓለም ሓላፍነቱ ዘይምልዓል ዝወረደ ደራዕ ብምዝማዝ ምስሊ መንግስቲ ኤርትራ ንምድዋን ታሪክ ባህልን ክብርታትን ህዝቢ ኤርትራ ንምንሻው ንዓመታት ብዘይምቁራጸብ ዘመተ توفيرم نيرم زيون مستبرخ بوليتيكاو نقحت حزب إرترا تلاتيمو فايدا ترخولن قبل منستر عثمان تقابأت قليصو منستر عثمان بتوساخي بدحر سدات إرترا وعنزل حقتات تاريخاو في الصامتات معوالتات بمتكاس زرزراو مرداتان مبرهن هيبولو عبرات حقرات نتنخونتات سبعو مسال إرترا خكاتات تلزمزوزو فولي وكيل دو قبلو منستر قداي وصاي إرترا تمحتينو منستر قداي وصاي إرترا آتو عثمان صالح بربورو بتهاجر نزركب دبلوماسيات وصاي أبزهابو ممرهي اتمزن نمسل إرترا مدوان كبير قدات كم زوردة تزاربو تزغطل زلو قسقاس أو وقعو مقاوعي حورات حقرات زنبعن زي ميزاناون تخورات بمفتارو قبل علوش تكوناتات زنصالالو زي كونو علامة ورديت بمسنع عن كبير عنو توريديو كم زي زبالة كاب منقست مع غنات زينات هاجر زوطة مجلسي كم زبالة اب منقستاو مع غنات زينات هاجر زوطة مجلسي تمنستري تقس اتي ابتار اسخة ماسمراز تخايد اخيبا اتي قدام منقو إرتران حورات أوروبا نزلو زمدنا كحالخ كم تصنحون اتي منستر نتي أمانغو إرتران حورات أوروبان محبرسو عالم صنحة أو حبراو روحة استمركو سزمدنا قصال عنقفات كوينو يركب زعافو لي وكل كل تاوص مدام غصال هنا تراب حيولن زلنا دبلوماسيا وعقل ويدرو تكالاو غزيون أو خنطف أيكوننا نيبل اتي إرترا وبعد سلطان أبز حالة ورحي صبصاب نبيت مخرساب أو مسالات حورات حقرات صغارة فلي وكيل محمد عبد السلام أبو إرترا زي حقا ومأسرتي قدام سوارن حماقة حزان أسرات ركبوان كبيد قهسة مسالاتي في الصوم خمزة له قاليتو من باري ذكر سمزي إرترا قن نزي صغارة ولن كسيتات مقهس مسالات بوليتيكا ودرغيت زلو أي بمباليهم نتقوه أب كوينات سودان استساتفو سبا سلطانا بحقا قربو تصاوعيت قريبو أب سودان أب استفتسو مداقما وقجت حدحد نزل سكوكو قابنات كوينات إيد حاويسهم استبحلو لعلوات سبا سلطان حبرات إمارات عربن منقست إيتيبيان سبا سلطان زوان بعلم لخاو بيت فرد قابنانياتات مرمراخ قبر لهم تصاوعيت قريبو نزل تصاوعيت زيز قربا تمرات عالم لخاوان ودبات نسب أو مسالات حق نستسيما جزوفنا حق تمرات كوينو أبزوا دارفور سودان أبستولى عقدت نستفتسهم زي سكوكو قابنات متشخونات مفتار تساتفو لهم توهيلهم بخصوص على وسو سلطان إثيوبيا تشادن سوماليان ليبيان كينيان أب عالم لخاو قبنانياتات ICC مرمراخ قبر لهم يو تصاوعيت قريبو زركب زلو بمسارة ميدل إيست أي تصاوعيت زي أبز حلفة سوني زغربة تصاوعيت كوينو ما خلصوا أو مسالات راول ولمبر مزتفالالونا حق مرمراتات ودوات سو أو مسالاتن بمتحبار زغربة تصاوعيت مخانو كلما بتهلكيت إيدم زنورم أكلات حقا وتحتاتنت كهلوهم كم زقبايو حتيتو إذا ترعان وسيخو لعلى وسو سلطان بركت زوالو حقرات نزقج تزي بمدقاف وغن حيزم بزقورو نطف تساتفو هيوتا مايتا شحات زيقاتاتا بمهلا إيرنيروان بمال كم مغنات زغمتا خوينن بز مسرت عالم لخاو بيت فرد قبنانياتات حقا وحلافنت كوسديو تصاوعيتو زغربة
ብተወሳኺ ድማ ሰራዊት ሱዳን ስትራቴጂካዊ ቦታታት ብምቁፅጻር ንሓይልታት RSF ዓብዪ ስዕረት ኣብፂሒሎም ሰራዊት ሱዳን ኣብ ክልል ዳርፉር ድንገታውን ብርቱዕን ወታደራዊ መጥቃዕቲ ብምክያድ ንሓይልታት ህፁፅ ደገፍ RSF ካብቲ ስትራቴጂካዊ ቦታ ጀበል ሙን ፀሪጉ ከም ዘውፅኦ ወታደራዊ ምንጭታት ሓቢሮም። ሰራዊት ሱዳን ቅድሚ ሕጂ ናብ ቡን ከምራን ኩልበስን ድሕሪ ምቁፅጻሩ ሕጂ ድማ ናብ ጀበል ሙን ብምስፍሕፋሕ ጽኑዕ ቁፅፅር መስሪቱ ኣሎ። እዚ ዓወት እዚ ንዘጋጥመሉ ግንባር ንልዕሊ 8 ዋርሕ ዝኾነ ይኹን ኩናት ከይተኻየደ ዝፀንሐ እዩ። ናብ ጀነና ምብራቅ ሰራዊት ሱዳን ናብ ጀበል ሙን ብምእታው ሕጂ ካብታ ርእሰ ከተማ ምዕራብ ዳርፉርን ዓባይ ዕርድን RSF ዝኾነት ከተማ ጀነን ብርሕቐት 74 ኪሎ ሜትር ጥራሕ ይርሕቕ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ልዕሊ RSF ዝበፅሐ ከቢድ ክሳራ ኣብ ውሽጢ 2 መዓልትታት ጥራሕ ኣብ ልዕሊ RSF ከቢድ ወታደራዊ ስነ ልቦናውን ክሳራታት በፂሑ ኣሎ። ሓላፊ ዞባዊ እዚ RSF ዝነበረ ብርጋዴር ሳሊሕ ድዱ ምስ 21 ዕጡቓቱ ተማሪኹ ዝተቋፃፀርዎን ዘዕነውዎን ኣፅዋር ድማ 15 መኻይንታታ ምስ ሙሉእ ዕጥቀን ክማረኻ ከለዋ 12 መኻይን ድማ ሙሉእ ብሙሉእ ዓንየም። ዝተረኸቡ ዓበይቲ መኻዝን ኣፅዋር ክልተ ዓበይቲ ናይ ጥይት ወታደራት ቀረብ መኽዘናት ኣብ ትሕቲ ቁፅፅር ሰራዊት ሱዳን ኣትዮም ኣለዉ። እዚ ምዕባለ እዚ ነቲ ንኣዋርሕ ተዓፃፂ ዝነበረ ግንባር ምዕራብ ዳርፉር ሓድሽ መልክዕ ዘትሕዘሉ ንሓይልታት RSF ከቢድ ዕንቅፋት ዝፈጥረሎም ምዃኑ እውን ተገሊጹ። ሚኒስተር ጉዳይ ወፃኢ ግብፂ ኣብ ገምገም ባሕሪ ሶማልያ ዝተጨወየት መርከብ መጓዓዝያ MT ዩሬካ ተታሒዞም ዘለዉ ግብፃውያን ባሕረኛታት ንምፍታሕ ምስ ሰበስልጣን ሶማልያን የመንን ብሓባር ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ። ሚኒስተር ጉዳይ ወፃኢ ግብፂ ባደር ዓብደላቲ እቲ ጉዳይ መዓልታዊ ምክትታል ክገብረሉ ዝኣዘዘ ኮይኑ ኣብ መቃዲሾ ዝርከብ ኤምባሲ ግብፂ ምስ ሰበስልጣን ሶማልያ ብቐጻሊ ጽዑቕ ርክብ ክገብር መምርሒ ከም ዝሃበ ድማ ተፈሊጡ። እቲ ዲፕሎማስያዊ ጻዕርታት ኣብ መቐልጣፍ ምፍታሕን ሰራሕተኛታት እታ መርከብ እቶም ግብፃውያን ባሕረኛታት ኣብታ መርከብ ኣብ ዝጸንሕሉ እዋን ዝሓሸ ተሓሓዛ ክህልዎም ዘተኮረ ምዃኑ ተገሊጹ። ብተወሳኺ ኣብ ራይድ ስዑድ ዓረብ ዝርከብ ኤምባሲ ግብፂ ምስ ሰበስልጣን የመንን ምስ ወናንታ መርከብን ክራኸቡ መምርሒ ከም ዝሃቦ ድማ እቲ መግለፂ ይሕበር። እቲ ኣብ ልዕሊ ባሕረኛታት ዝተፈጸመ ጭወያ ኣብ ውሽጢ ዓደንን ኣብ ገምገም ባሕርን ሶማልያን ኣብ ልዕሊ ጸጥታ ባሕሪ ከቢድ ስኽፍታ ከም ዝፈጠረን እዚ ዘዋዚ ንዓመታት ኣህጉራዊ ክትትል ሓይሊ ባሕርን ዞባዊ ጻዕርታትን ጸቕጢ እኳ እንተተኻየደሉ ስፍሕ ዝበለ ሃጓፋት ጸቕጥን ሽፍንታውን ፍጻመታት ዝረአየሉ ምዃኑ ጸብጻባት የርድእ። ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ትማሊ ኣብ ደቡባዊ ሊባኖስን ዝርከብ ወታደራዊ ኣብ ዝበፅሐሉ እዋን እቲ ብኢራን ዝድገፉ ዕጡቓት ጉጅለ ሂዝቦላ ንሃገሩ ስጋት ክሳዕ ዝኾኑ እቲ ወታደራዊ ሓይሊ ካብቲ ከባቢ ይወፅን ኢሉ ኣውጁ። ቅድሚ ሓደ መዓልቲ ሚኒስተር ምክልኻል እስራኤል ካታዝ እውን ሰራዊት እስራኤል ሂዝቦላ ዕጥቁ ክሳዕ ዘይፈትሐ 1 ሚሊሜትር እውን ከም ዘይስሕብ ገሊጹ ነይሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ንእስራኤል ፕሬዚደንት ትራምፕ ሰራዊታ ካብ ሊባኖስ ትስሕብ ዝቐረበላ ጻውዒት ብወግዒ ነፂጋቶ። እዚ ማለት ድማ ኣብቲ ዞባ ዝርከቡ ወታደራዊ ትካላት ምጉዓዓዝ ማለት እዩ። እዚ ውሳነ እስራኤል ንሃገራዊ ፀጥታ ዘለዋ ተወፋይነት ዘዳኽም ከም ዝኾነ እዩ ተገሊጹ። ብተወሳኺ ድማ ሚኒስተር ምክልኻል እስራኤል ካቲዝ ምስ ኢራን ዳግማይ ናብ ኩናት ኣብ ውሽጢ ሕዲት መዓልትታት ክንኣቱ ንኽእል ኢና ክብል ኣጥንቂቑ። ሰራዊት ምክልኻል እስራኤል IDF ነዚ ጉዳይ ዝኸውን ምድላዋት ክገብር ትእዛዝ ከም ዝተዋህቦ እቲ ሚኒስተር ወሲኹ ሓቢሩ። ኢራን ዝኾነ ዓይነት ሚሳኤል ናብ እስራኤል እተወንጭፍ ዝወሃባ ግብረ መልሲ ዘይወላወል ከም ዝኾነ ዝገለጸ ካቲዝ ኣብ ውሽጢ መዓልትታት ምናልባት እውን ጽባሕ ናብ ኩናት ክንምለስ ንኽእል ኢና ብምባል ኣተሓሳሲቦም። ኢራን ምስ ኣሜሪካ እናተላዘበት ናብ እስራኤል መጥቃዕቲ ናይ ምኻድ ድሌት ከም ዘለዋ እውን ሓቢራ። ኣብ ክፍሊ ምህንድስና ሚኒስተር ዜና ሓላፊ ጨንፈር ምምሕዳር ፋይናንስ ገዲም ተጋዳላይ ኪዳነ ተኽለማርያም ብሃንደበት ሕማም ኣብ መበል 70 ዓመቱ ሰዊዑ። ገዲም ተጋዳላይ ኪዳነ ተኽለማርያም ኣብ 1978 ናብ ህዝባዊ ግንባር ተጸንቢሩ ን48 ዓመታት ብዝተፈላለዩ ጠፋዕትታት ተወፋይነትን ንህዝቡን ሃገሩን ዘገልገለ ሓርበኛ እዩ። ብሰላም ዕረፍ። ዘለኣለማዊ ክብሪ ንሰማዕታትና። ክብራ ተኸታተልትና ንሎም ዝተዳለዉ ሓደሽትን እዋናውን ዜናታት እዚኦም መስሉ ነይሮም። ኣብ ዝቕፅል ንዝፍነ ቪድዮ ብቐዳምነት ንኽበፅሐኩም ንቻነልና ላይክና ሼር ብምግባር ቻነልና ሓደሽ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባር ናይ ቻነልና ቤተሰብ ኩኑ። ክሳዕ መወዳእታ ስለ ተኸታተልኩምና ብኽብሪ ነመስግን።